السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ استغفر لهم أو لا تستغفر لهم، إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين۔ فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون۔ فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون۔ جزاء بما كانوا يكسبون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ غمواریں مات ءُ گہاراں، منافقانی بابت ءَ آخری پاترپ، آخری بیہار ءُ آخری ڈاہ دیوکیں دانک ءُ فرمان پیداگ اَنت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را حال رست ءُ حال دیگ بوت کہ اے منافق سہی بہ بنت، کہ اے خبر کہ آیت اَنت ءُ اللہ ءِ حکم اَنت، اے در کاینت، چاگرد ءِ تہا تالان بنت، منافق ہم آیان اشکننت، گڑا آیانی علم ءِ تہا ہم بیت کہ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، استغفر لهم أو لا تستغفر لهم، توری تو پہ اشاں مغفرت ءُ پہلی ءُ بخشش ءِ دعا بلوٹے یا ملوٹے، اللہ ءِ فیصلہ اشیں کہ إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله۔ تنا اندازہ کہ تو اگر 70 بر پہ اشاں مغفرت ءُ پہلی بلوٹے، انگت اللہ اشانا معاف نہ کنت۔ یعنی اگر کفر ءِ سرا کہ آ اوشتاتگ اَنت ءُ نوں پشتا کنزوکائی نیست، ہمے پیم آیانا اے حالت قبول اِنت، گڑا تئی استغفار ءُ مغفرت ءِ دعا لوٹگ آیانی درد ءَ نہ وارت۔ آ اللہ ءِ لعنت ءُ غضب ءُ عذاب ءِ تہا گرفتار۔ ذلك بأنهم كفروا بالله ورسوله۔ وجہ ایشی کہ آیاں گوں اللہ ءُ اللہ ءِ رسول ءَ کفر کرت۔ اللہ کہ الہ واحد اِنت، آیانی خالق ءُ آیانی رازق ءُ آیانی جلوک ءُ داروک ءُ ترے جاہے سر کنوک اِنت، ہنون ءُ آئندہ تمام اللہ ءِ دستاں، آیاں ہما خدا نہ منتا۔ ءُ اگر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا خبرے گوشتا، اے خبر ہم اللہ ءِ خبر بوتگ اَنت ءُ رسول اللہ ءِ قاصد بوتگ۔ والله لا يهدي القوم الفاسقين۔ آ قوم کہ حداں پروشنت ءُ سرگوز بنت ءُ رواں، لپاشانت ءُ رواں، نہ حدی، نہ مرزی، نہ ہچی بس۔ آیانی دل ءَ ہر چی کہ آت ءُ آیانی دست ہر چیزا کہ رست ہما شر۔ گڑا والله لا يهدي القوم الفاسقين۔ اے پیمیناں اللہ پاک راہشونی نہ دنت۔ بس ایشان بل ہمے پیم ایشان اے راہ روت ءُ خلاص بیت ماں جہنم ءِ کرودگا۔ اودا کہ یک تیلانکے ورا جہنم ءِ آخری طرف۔ إن المنافقين في الدرك الأسفل من النار۔ آخری، آخری جاہ ءُ ہنکین، جہنم ءِ آخری ہنکین ہمے منافقان۔ نوں فرمان کہ غزوہ تبوک ءِ موقع ءَ چندے گرانیں صورتحال ہست۔ یکے کہ راہ دور ات، دومی ہامین ات، فصل اہتا و پشتا و بالکل ہمی کریں کہ چنڈ و بریں بس۔ موسم ہم گرم۔ لیکن اللہ سودا جتگینانی و آیانی کہ گوں اللہ قولش برابر ات، آیانی پرواہ نیست ات۔ سردی و گرمی و ہامینی و جوپاگی و فلانی آیانا، آیانی ہامین و جوپاگ اللہ حکم سرا عمل کنگ ات۔ ہرچی کہ اللہ گوشت و آیان کرت، آیان گو کہ بس من نقد مال ہمیش دنیا و آخرت۔ بلے بازینے کہ آ منافق اتنت، ہمے منافقینانی پارٹی و گروہ ایشاں وتا پشتا داشت۔ کیت انت دیمترا بحث و بیان۔ سے خالص و صافیں مسلمانانی ہم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاصیں دوست و بیل و یارانی ہم کہ اتفاق گپے کہ آ ہم پش کپتن تو آیانی چے حال بوت، چے سرا گوست آیانی۔ بلے چونکہ منافق ءَ را دگہ گپے و خبرے نی، آ اللہ ءِ دوست نہ، اللہ ءِ رسول ءِ دوست نہ، اللہ ءِ دین ءِ دوست نہ، گوں اللہ ءِ دین ءَ ہمراہ نہ۔ و آیانی سرا اے صورتحال نہ اتیں کہ آیانا ملامتی کنے، من گوشی بس روگا ئے تو شر روگا ئے۔ آخری اودا کہ تئی بس اوشتی، آ آخری اسٹاپ جہنم ہے۔ پشکپتگیں مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف برگ ءَ رند مدینہ منورہ ءَ نشتنت، پشت پد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پہ ہمے چیزا وش اتنت، گل بوتنت کہ شر بو، ما نہ شتیں۔ و آیانا اے چیز وش نہ بو کہ ان یجاہدوا باموالہم و انفسہم فی سبیل اللہ، کہ آ وتی جانا، اے وتی مالے کہ خدا داتگاں، اشاں بزورنت و اللہ ءِ راہ برونت جہاد بکننت۔ آیانا اے چیز ہم وش نہ بو۔ و آیاں وت مہ وتا کہ ہما وتی بیل و یارانی یک دیوانے و یک نیادی کہ آیانا ہست ات، اودا آیانی وت مہ وتا شور مشورہ ہمیش ات کہ لا تنفروا فی الحر، اے طوفانی گرم کجا روش؟ کم از کم تو فلانی مرو، فلانی تو مرو، فلانی تو مرو۔ ہر کسی کجا کہ ہبر گوش دارگ بوت، آئی سکین ہمیش ات برابر، تو مرو۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشان بگوش کہ نار جہنم اشد حرا، جہنم آس کہ شمئے وداری و انتظار انت، پہ گرمی ءَ باز تیزتریں چہ اے مدینہ طیبہ و اے دمگے کہ شما پہ جہاد ءَ روئے، چہ اے دمگے گرمی ءَ۔ نزاناں 40 ایں، 30 ایں، 35 ایں، 50 ایں۔ بلے جہنم ءِ اندازہ شمارا کہ چنکدر۔ قل نار جہنم اشد حرا۔ جہنم ءِ آس پہ گرمی و گرمی ءِ سکی ءَ باز ترندتر و تیزتر و سکتر انت۔ لو کانوا یفقہون، دریگتے کہ اشاں بزانتیں، اشاں بزانتیں کہ جہنم ءَ چے ہست و پر جہنم ءَ کہ ما چو پہ اشتاپی روگا ایں، مارا اودا چے رسی؟ دریگتے کہ بزانتیں۔ بلے خیر، فلیضحکوا قلیلا، شاد و گل و شادان ببنت، لہتکیں روچ، کمکیں وقت۔ ولیبکوا کثیرا، گڑا پدا باز بگریوان۔ اے دنیا ءِ تہا ظاہریں چہ ہر چیزے کہ پشت کپتنت، وترا پشت اش گیجائینت، وتی منا، وتی ہدف و مقصد ءَ کامیاب بوتنت، وت وت یک قہقہے جننت، یک ٹہکگے جننت، یک ہندگے جننت، یک تنوبے وشی کننت، بکننت کمکے۔ اشانا ادا فرصت اے چیزے۔ بلے ولیبکوا کثیرا، آ سکیں روچ کہ کاینت، اودا گڑا باز گریو۔ ہمینکدر باز کہ آرا حدی و قدی و پیمانہ ای نیست و آسر و انجامی ہم نیست۔ اے ہندینگ آیانی گریوگ ءِ سبب جوڑ۔ اے وشی و تنوب آیانی آخرت ءِ تباہی و دائمی غم و غصہ آنی تہا گرفتاری ءِ سبب جوڑ۔ کہ اودا پدا ہرچی بگریوان، ہرچی زار و فریاد بکنن، ہرچی درد بکشن، فرق نہ۔ آیانی حال وشتر نبیت و آیانی عاقبت ہم خیر نبیت۔ گڑا ادا اگر آ وترا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی ءَ پشتا دارن، بلے آیاں بگو کہ نار جہنم اشد حرا، جہنم ءِ آس پہ گرمی باز سکتر و ترندتر۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔